فرعون امرو بھلو ظالم اس، امرو بھلو ظالم اس، لیکن بستر شاغوکا مسڑ، بستر شاغوکا مسڑ، ارا روفوکا مسڑ، رزان سلوکا مسڑ، حضرت موسیٰ علیہ السلام نا ہیت آتے بنگ، گپ آتے بنگ، کلمہ خوانا مسلمان۔ نوکرانی فرعون نا، فرعون نا بنگلہ ٹی رہینگک، فرعون نا ارانا خدمت کننگ ٹی، ارا چنا مرے تا، لیکن کلمہ خوانا اور کلمہ نا وخت دا یقین کرے کہ ای بچپرہ۔ دا فرعون بھلو ظالم سے، ہنو زو قسم پک کنے، بھاز سزا ایتک کنے، بھاز سزا ایتک کنے، لیکن ہر گڑا اونا مون آدینک آنبار اس، تینا موت ہم خناکا، تینا تکلیف آتے خناک، تینا پریشانی تے خناکا، لیکن پارے دا موت اسہ 5 منٹی بریک کائک، جان چھٹک، لیکن مستی کنا جان گچین بھاز جوڑ مریک، جاگہ کنا، بنگلہ کنا، دا فرعون نا بنگلہ آک ہچلافو، جنت نا بنگلہ آک انگت بھازو۔ الحمدللہ کلمہ خوانا، تکلیف آک ملار تا، اینو ہمو لمہ جنت نا خواجہ۔ او ننا آلو خلوکا ضعیف آک، لمہ غاک، زارکار۔ ارغاک ٹلی خلوکو، گڑا ضعیف آک بزرگ جوڑ مرور۔ ارغاک واحد بنپس گڑا زالکار راک بن۔ ارغات حال دا۔ دنیا سے نے گپ اس پات، اے سلطان کوٹ دا پار سورا موری پات نا، بس دا کارے۔ ای مالا کاوہ، ماما بش مپر بش۔ دو دینگ سکائے۔ لیکن خلق نا تٹی قرآن بنگ نا موقع اف، توفیق اف، دانا سمجھ کہ خدا ناراض۔ ای نے انت پاو، قرآن پائک۔ مسڑکو سی۔ لیکن خدا نا ذات نے قسم مسڑکو ہلنگا، سجدہ کرے، سجدہ ٹی ہلنگا۔ فرعون نا مسڑ ددینگ سینا تینا باوہ ءِ پارے پہ، او ابا پہ جی کنا لمہ۔ مسڑ باوہ ءِ صحیح کرے۔ داخہ شیطانی اس، صرف سجدہ غے خنا تا، انا باوہ ءِ تینا صحیح کرے۔ پائے ابا دا ننا نما بستر شاغوکا خادم، دا خدمت کروکا زالبول، ای داڑان ہرفینٹ کنتون بھلو گپ کرینے، پارے نا باوہ اجلاس اف۔ توڑی خدا ءِ کنا، کنا خدا ہمودے کہ پورو دنیا نا خدا ءِ۔ ہمو خدا کہ آسمان تے بنا تھمبہ غان سلیفے۔ اور موسیٰ اللہ نبی، موسیٰ اللہ نبی ہموڑے کلمہ خوانانوٹ۔ پئی باوہ پاوہ نے خلیک، پئی مالو تینا جان تیل خنوڑ پانے خلیک، لیکن کلمہ ہلپرہ۔ دا ایمان مضبوط۔ باوہ خبر تما ظالم بھلا۔ پارے مسڑ دن مفوئے پہ ابا تینا خن تٹ خنانٹ۔ ہمو خادم آ پائک مسڑ تہ در تینا باوہ ءِ پا۔ ای نا باوہ غا ایمان اتپرہ، نا باوہ نا سجدہ ءِ کپرہ، ای سجدہ ءِ تینا خدا نا کیوہ۔ پہ داسہ دن نا سجدہ ءِ کننگ ٹی اس، پہ سجدہ اللہ نا کیوہ۔ دنکہ ظالم نا ارا نا تٹی کنا ایڑ اللہ نا سجدہ ءِ کننگ ٹی۔ اور نن مسلمان تو اراتے ٹی ان لیکن نماز نصیب اف۔ ارغ بے نمازی، ضعیف ہم بے نمازی۔ و گڑا صفت ایک تے۔ ای سے ہنو جوانو اراسی ہم برام کریٹ استاد دعا کر۔ ہنو جوانو سے اڑے تاتن نماز خوانک۔ آ نماز خوانپک باک ایم صحیح تے کپیس۔ پی گڑا مکرو بہا کے وطن۔ نماز کہ خوانتو گڑا پڑی بہا کیس تا۔ بھلا گڑا نماز ءِ۔ نماز متو دس تعریف ات کپک۔ چاہے نرینہ اس مرے یا زالبول اس مرے، اگر نماز اف، اونا تعریف کپک۔ قرآن منع کرے، حدیث منع کرے۔ اللہ ناراض۔ اونا تعریف اف، تعریف ہمون ءِ کہ ہرا اللہ ءِ درست کے، تینا نبی درست کے، اللہ نا قرآن ءِ درست کے، شریعت ءِ درست کے، دین حیا، حیا پارہ دینداری، حیا ارے دینداری ٹی ارے، نماز ٹی ارے، اگر نماز ارے الحمدللہ، داسہ نی تینا تعریف کپہ، ملائک آک ہم نا تعریف کے۔ نی دے تمن صفت تو سے ننس بروئی۔ فرعون ظالم رسیفے آئی زنڈوک، آئی سمجھائے نا۔ زو نماز پورو کیو، داس کسفک۔ ظالم بس، پارے مسڑ کو دانگ مروزی مونے تہ بس۔ پیدا کنا مسڑ انت پاننگ ٹی نی موسیٰ غے کلمہ خوانانس پہ ہاؤ۔ انت سمجھرے سائیں، فرعون پاننگ ٹی ہاؤ ای کلمہ خوانان۔ ننا دا نرینہ غاک لڑزرہ۔ گڑا ایس پی بٹنگے تہ نا، دا گڑاڑ کر، آ، ناس قرآن لا الہ الا اللہ، نس کنے خبر if the گڑا، ہچ خبر ات ہر گڑا نا، لیکن پھیرنگ۔ او اللہ نا شان ان قربان مریو۔ اللہ صاحب پارے، کنا محبوب، مچو امتی نرینہ زالبول آتے پا کہ دا سیخاتن ہنورے، دا درخت آتن ہنورے، دا اوراتن ہنورے۔ انو نما جاگہ جوڑی کہ مشن پرے، پیچڑا زاری مشن پرے۔ دا خمار انگا خنگ نا سٹور ہنور قبر نا تہٹی۔ دا زیبا انگا چہرہ نا انن خراب مروئے کہ باوہ ہم تپوئے کہ دنا زیبا انگا مار قبر تہٹی تمانے۔ کنا لمہ نام زیبائی ختم مروئے۔ اخہ کہ نا حسن مروئے، قبر تہٹی مشک باٹی مرور۔ بامس نا زی آ مشک تموک مرور، پوک ہم سلوک مرور۔ زیبا انگا قبر ہمودی کہ نماز خوانسا قبر ٹی در، قرآن بنسا قبر ٹی در، اللہ نا ذکر کر قبر ٹی در۔ آئی زندوک، فرعون پارے، کنے خبر تمانے، نی موسیٰ غے کلمہ خوانانس، نی امو خدا منس کہ موسیٰ والا۔ پارے فرعون، ای داسہ نے پاوا، مالو تو مسڑ تو ہیت کریٹ، داسہ نامو نے پاوا، ای امو خدا ءِ خدا سمجھوہ کہ موسیٰ کنے پارینے۔ او فرعون، ای ہیت ءِ ڈھکنگ کپر، نا مونے پاوا، لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ، ای نے خدا سمجھپرا، نی کافر سے اس، نی ملعون سے اس، نی لعنتی سے اس، پئی داسہ کسفیوہ نے، پئی بالکل تیار اٹ، پئی داسہ بے عزت کیوہ نے، پئی عزت ءِ ختم کننگ ٹی اٹ، لیکن تینا خدا ءِ ہلنگ کپرا۔ پیڑے زو کبو دوتے تا تبو، ہڑتوما دوک ہم تفنگار، ہڑتوما نک ہم تفنگار، کنا ایڑنا ایڑی خیر نا زیلہ غے ظالم بٹے، سینہ غے تہ بھلو خل اس ہم تخا، زی ءِ بنن ٹی لغت ہم خلنگ ٹی تا، شت ہم خلنگ ٹی تا، ہرا دنا موسیٰ، ہرا دنا خدا، پائے کنا خدا ہمودے کہ کنے ہرنگ ٹی، کنے خننگ ٹی۔ لیکن ظالم، اللہ نا ذات نا قسم، نے اخہ کہ سزا تروئی تینا سزا ءِ پورو کر، لیکن ای موسیٰ غے کلمہ خوانوہ تینا خدا ءِ گیرام کپرا۔ او ظالم، دا دنیا غان کاوہ، انشاءاللہ کنے یقین ءِ کہ جنت ٹی کنا بنگلہ جوڑ مروئے۔ دا تو ظالم۔ ارغ کنینہ، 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 بس۔ خن تے پاچ کے۔ ہمو جوانو گڑاس مون تخ۔ اڑیلا توٹ آ ایون نن کریٹ۔ قرآن نا وخت خنک نا تھر۔ باقی زرد اس پلاو اس مرے گڑا انشاءاللہ الحمدللہ۔ ہر گڑا تھا۔ نماز دریس تہ پسا ڈھک جیل دننگ ٹی۔ کنڈو کا خسک، نت خسک۔ بابا مدان مدان مگی دسا ہمے ورنائی کنا، اے نا ورنائی۔ ہلا داسہ اے دے پھنڈا سے چرینگا سے چوس۔ باسنا دے گئے رلا سے۔ لابہ یلکہ تہ دا مون مچو کنا مسیت اسکا۔ مچو پاسوئی چھٹکے کہ لابہ۔ لیکن نماز پارے اس تہ مسٹمیکو رکعت۔ سبحان ربی العظیم۔ ہچڑائی فٹ بابا مخم پھنڈانٹ۔ کر، کر، نی کر ٹھگی خدا تو۔ نی کئے پیسہ؟ نی بچوس؟ ملک ٹی زنڈو کہ پنچ نماز ختم کرینے، غلہ غاتے پھیری پیری۔ منڈو ایٹ سے پاٹ ہفت ہچڑا ہمودے پھیری تک۔ لیکن آذان بنگونے، کلمہ ہم خوانپک۔ زالبول آک داد۔ ننا زالکار کہ چلو برام اس پاتا کہ اے پار نا اراٹی برام سے پچوا، پہنا نوک ہفت ہے، بس آلوک شروع مس۔ تاڑی انو خلے کہ سلطان کوٹ دوتا توار کار۔ دنگا زالبول ہم جنت کائے۔ دنگا زالبول خدا نا خلیس اف۔ اور نرینہ نا حال ہم ہندا دے۔ خدا نا قسم سینہ تہ خل تخانو خاچفینے فرعون۔ شت اٹ خلنگ ٹی تہ پائے لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ۔ اور اتن بڑزا کرینے۔ فرعون پارے کنے دو تف گڑا الیوہ نے پنے دو تف پر نی بھلو شیطان سے اس۔ نی مخلوق خراب کرینس تینا سجدہ کرفنگ ٹی اس، ای اسٹ انگا خدا نا سجدہ کے۔ فرعون پارے دیر تفرنے پئی دیر خواب۔ پئی ارغ نا بند کرینٹ پئی لنگڑ جوانٹ۔ پئی داسہ پچا تینا ہروا ٹکر ٹکر کیوا۔ پئی ظالم حیا والو مسڑ سے اٹ۔ پچا تو نان تو واسطو۔ پئی داسہ بھلو سزا ایتوہ نے۔ پئی کلمہ نا وخت دا کل سزا تے تینا خن تٹ خناٹ کہ دن ہم مرور، دن ہم مرور، لیکن کل ءِ قبول کرینٹ۔ پارے ایڑے زو کبو، چنا تے تہ چنکا اتبو۔ چنکو مار سے سنو خدی۔ مارکو لمہ خاچنگ خنا، چنا انت خبر کہ دا ظالم لمہ کنے خلکن۔ معصوم چنا انت خبر کہ لمہ نا سینہ غے ہرا دے ای ہڑیوہ ہمودے بھلو خل ظالم تخانے۔ چنائے چنکا انت خبر کہ لمہ نا نک ہم تفوکو۔ معصوم چنا انت خبر کہ لمہ نا ہڑتوما دوک ہم تفوکو۔ معصوم چنا تپکو پہ لمہ ہڑفوئے کنے۔ سرغ ہرک لمہ نا گد افک، لمہ نا خنتن خڑینگاک بنگ ٹی او۔ کنا ایلم آک، کنا دوست احباب آک، او کنا ایلم غاک، دنو ہم زالبول دنیا ٹی رہینگانے کہ اللہ نا قرآن ہم اوفتا تعریف کننگ ٹی۔ بی بی آسیہ ہرنگ ٹی تے فرعون نا زئیفہ کہ دا نوکرانی، دا خدمت کروکا، دادے ہکل ملاکہ اراغان نراکہ، اینو داخہ بہادر ءِ، ہچ فرعون ءِ تپک کہ فرعون دیر تے خلیپک۔ بی بی آسیہ نا حسن ٹی کلمہ بلنگ ٹی، ایمان بلنگ ٹی۔ نوکرانی نا حال اللہ دے۔ خدا نا قسم چنکا معصوم ایسر۔ کاچوئی تیز کرین ظالم۔ جلاد سلوکے دانگان۔ لمہ نا مون ءِ چنا ایسر۔ لمہ چنا تینا خنا خنتن تا خڑینکاک وہار کہ او ظالم آک کنے تڑبو، کنے ٹکر ٹکر کبو، لیکن کنا چنا ءِ تڑپبو۔ پارے آ نے ہم تڑنا، لیکن اول نا چنا ءِ تڑنا۔ یا داسہ کلمہ موسیٰ نے لے، کنے دو تف کنا سجدہ کر، گڑا نی ہم بچوس نا چنا بچوئے۔ پہ دن گڑا ہزار چنا کنا تڑنگر، ہزار دفعہ کنے تڑبو، ای نا سجدہ کننگ کپر، سجدہ سٹنگا خدا نے۔ درود شریف خواہ مسختا۔ ٿوري سنڌي، ڊرو ڪونه ٿيو توهان، صبح کان وٺي سنڌي ۾ وائس۔ ہیت کنا خفتو بو۔ مسڑ کون زی آ چنکا چنا ایسن، معصوم آ چنا ایسن۔ نہ، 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 چنکا چنا تے کن، ما تے کن، بھلا تے کن ایمان تین تباہ کننگ ٹی ان۔ لیکن دنو لمہ ہم دنیا نا تٹی مسنے۔ چنا ءِ خنانے، چنا سینہ غٹے، ظالم بسنے پہ تڑ چنا ءِ تا۔ پہ کلمہ یلہ کیسہ، پہ عائشہ مفک، تڑیر، سرے دانگ مٹیر، جونے دانگ، لمہ بے ہوش۔ لمہ نا سینہ غا دتک ہم شولنگار۔ چنا غریب فریاد کرے۔ چنا ہرا کہ لمہ ہڑفوئے کنے، کنے ان بک ہلوئے، کنے خم کروئے، دن تتو کہ ظالم سلوکے زی ءِ تہ چنا تڑنگا۔ ارے ارے غے ہوش نی مننگ ٹی۔ پارے داسہ ہیت ءِ خفتور، داسہ ایلو چنا نا تڑوا، ولدا نے ہم تڑنا۔ جوانے کہ موسیٰ نا کلمہ لے، موسیٰ اینو خلیو یا پگہ خلیو، موسیٰ زندہ ہلپرا۔ موسیٰ نا خدا ہرا دٹے، نی دے دے مچر خمپیسہ تہ ای خدا اٹ ای دا دٹٹ۔ پارے ظالم، او خدا ءِ نی دن امری خنوس، کنا ایمان ءِ کہ خدا نا ذات ارے۔ کنا ایمان ءِ کہ موسیٰ نبی سچا ءِ، نا مسہ سد جادوگر ایمان ایسر، نا جادوگر آک ایمان ایسر ظالم، تبھی نی تپیسا۔ اور اخہ نراس فرعون، جادوگر آتا دوشے بھلا موسیٰ نبی نا خناس، چوٹ آ تلاس نراس، اڑے خدا ہم پاسہ تینے، ولدا نت شپات نراس اراغ بسس۔ اما آئی ارفئی، ضعیف ارفئی انتا، پہ فرعون خیر ارے، مون خیسنے، خنتن خڑینکاک بریرہ، نت شپات اس نی تو خدا اس۔ پہیت کا، پہیت کا بزو کر چادر سے دی خاچ میں کھینگ بچانٹ۔ اڑے فرعون شرم برینے دیخا، خدا پاسہ تے نرسا۔ پارے نی امودس کہ موسیٰ نبی نا سیمارت خناس نراس، ای نے امر ایمان اتیوا۔ ایلو چنا سینہ غے خاچفر، ایلو چنا ہم تڑیر۔ لیکن او لمہ نا ایمان سلام، لمہ نا کلمہ خواننگ سلام، جرات نا سلام۔ ولدا ہوش دیوس پہ لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ۔ دانگان بی بی آسیہ پارے فرعون آ، او تو ایمان ایسنے، لیکن داسہ ای ہم نا دوتن ہناٹ، داسہ کنے ہم یقین مس کہ موسیٰ سچا، موسیٰ نا خدا سچا، کہ دا خلوکا مسڑکو ءِ داخہ تکلیف ایتسا، ولدا ہم ایمان تینا مضبوط کرینے۔ او فرعون دادے پورو کر، گڑا کنا نمبر بریک، ای ہم داسہ کلمہ خواناٹ، ای ہم مسلمان مسٹ کہ موسیٰ نبی سچا ءِ۔ ہرنگ ہرنگ ءِ دان ایمان مضبوط۔ ارٹمیکو چنا تڑنگا، پیڑے سیمار اتبو، دوشہ اتبو، دا مائی نا زی ءِ لکبو۔ دوشہ غاتے خننگ ٹی آئی، سلام دائی نا ایمان خدا نا ذات نا قسم ءِ، دوشہ غاتے خننگ ٹی۔ ننا دیغ چڑو چادان اس تمنہ، زالکار نرہ، ارغ نا تس۔ استاد غلام رسول ہرانگ؟ جن آک بسنو اراٹی کنا۔ ہندا جن آک نے گھٹو کروسر جوان اس۔ بے نمازی۔ اللہ نو رہنی تے پہ سمجھے تو کچھ کہ چھوڑی۔ اچھے رومال میں بیڑے بیٹھو۔ جن آک ہلکونو تا۔ ہراتم منکر نکیر آک ہلکر نے گڑا نے خبر تموئے۔ ہراتم قبر ٹی لیٹنگاس گڑا نے خبر تموئے۔ ہراتم عزرائیل ٹانگا تیٹ دروی شاغا لمہ گڑا نے خبر تموئے۔ ہراتم مچو دمن ساہ نا غر ٹی پھاسنگا، کلا اذا بلغت التراقی وقیل من راق، کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انہ الفراق۔ داسہ مون ٹی خلوس، داسہ خن تے غول غول کروس، خن تے نا خڑینک آک وہور، دوی نا باروئے، ہے کسکٹ، ہے کسکٹ۔ ارے کو مولوی اس، ارے کو حافظ اس، کنا زی قرآن خوانے، کنا غر بارس ہنا، کنا دوی پاٹ امبار مس، کنا دماغ کاریم کپک، مچو جان کنے ہنا، ہڈ آک کنے پنار، سوتے کنے کینچی کننگ ٹی ءُ، کینچی کننگ ٹی ءُ، جان کن سوتے کینچی کننگ ٹی ءُ، نے ہموتم خبر تمو کہ بے نمازی نا حال انت۔ اینو زالبول آک نماز خوانپس۔ دیر انو بھلو ہلیرہ کہ دا کل ہم بے وخت کہ اے خلق آتے تباہ۔ دیر استاد جائز ءِ۔ دیر جائز نا بابا نا بادشاہی کہ دا خو دیر۔ دا دیر اسے۔ چنکو چنکو دو لخٹی و پیرنگا بلہ نا مسنگ چاپ خلیر۔ بلہ ہم خلیس اف خدا نا کہ عزرائیل نا دولٹ کٹو سرے نا پھرغو۔ دو لخٹی پیرنگا بلہ۔ و نرینہ بر غور کر۔ نیلا۔ انت بلہ کہ سدیس ملا و بلہ مڑک، او سوب اسکان دو۔ او نماز نا پاس۔ بابا بشو تفٹ مولوی جان۔ جچخ سید ان دم کرفینوٹ تینے۔ گوڈا کن بشو۔ دمہ کشنگ کپر۔ سوغند مرے سوب نا باخوس کنیوہ۔ ولدا خفتن اسکان۔ است کنا وفک۔ ہاں دا سدی تے امری اریس۔ دون خلنگ کہ گوڈاک نا ٹھلی آنبار کاریم کے۔ اسپن آئین تر تفوکو گوڈاک نا۔ 500 کمافے سوب نا نواسا بلہ کنے چھجس۔ بلہ مار لمہ مگہ ایتوس تہ کنے کن کن الیس کہ حلال نا پیسہ کل کل۔ نی قبر ٹیم پیسہ، نی کہے پیسہ۔ نی شیطان لفٹی شاسہ پھیری کنیس۔ لیکن قاضی پٹی والاک مبارک مرے نمے۔ ای انو سمجھو اللہ کرو دا گڑاک نما خلق ٹی مفور۔ پر مارکوک نمے زور۔ پر مارکوک ورنا انگا۔ دا کہ خنانو ٹی وی تے، دا کہ دا تے خنانو۔ ہاں نا سے دا زور۔ اللہ کرو زالبول آتا ننا بیماری ہنوئے پا انشاءاللہ۔ گڑاس نمے ٹی مرے، انو بس۔ امر کین استاد پارین، پارین تس، بلا یلہ کیو تنت۔ داسہ استاد لخت خلی یلہ کیو تنت۔ یلہ کننگ ان سوا مائیک پہ سدرینگ بسا، شتف نی۔ اے دا کٹ تخ، پائے دا خاچی، دا دا خاچی۔ داسہ نے تو نوار کمپرہ، نہ خاچوہ، کن کرغ ہم بسپا۔ مسہ دے نی کرتا، اور کہ سدرینگ، سدرینگ۔ نا با سدائیں پاٹی۔ مولوی بھاز پارے کن ہیتے ہلتوٹ۔ ہاں جوان بس انعام تخسرہ تے۔ مولوی پارے تہ دا ہیتے ہلتو۔ مولوی نا باوہ نا بادشاہی۔ بی بی آسیہ ایمان اس۔ کلیمہ خوانا پہ آسیہ۔ دا غریب تمانے۔ دوشہ غاتے اسر پہ 100 دوشہ کلیمہ الپک۔ دوشہ غاتا زی آ تلار ڈنگ خلنگ شروع کریر، ہندن شہید مس، شہادت ملا تا جنت سر مس۔ بی بی آسیہ ہرا کہ مزہ تو دات اٹ۔ پر فرعون، نی شیطان، نی ملعون، نی لعین، بے ایمان، ظالم، موسیٰ سجا، ننا خدا اسٹ انگا سجا۔ لا الہ الا اللہ، موسیٰ کلیم اللہ۔ فرعون نا زائیفہ، 50 50 نوکر آک سلوک بستر شاغوکا، دیر نا پائے 100 نوکر رم کیرہ دیر کے، ریشمی بستر غاتے خاچوکا لمہ، خن تے بڑزا کے زالبول آک خلیر، کل دنیا خلی، فرعون نا زائیفہ اور اخلاق والو سس۔ اینو کلیمہ خوانانے، خدا نا قسم ءِ، تارمو کوٹھی سے ٹی بٹینو تا، نت تفینو، دوت تفینو کہ سدرینگا ٹھیک ءِ، نت کسفے و ہودے بے سو نا بش کریر تا، سجدہ ٹی تا۔ فرعون نا زائیفہ سجدہ ٹی۔ پارے آسا مڑسا مڑ پیسہ۔ فرعون، ارانا روفوکا مضبوط مس، ای تو نا زائیفہ اٹ، ای نے جوان چاوہ کہ نی امرو ٹھگ سے اٹ۔ نی خدا اس۔ ارغ ہرے کہ بائے تے پشی امبار تینا من والسا۔ نی خدا اس۔ غدار نی خدا اس۔ خدا ہمودے، لا تاخذہ سنۃ ولا نوم۔ خاچپک۔ خن تم دم مفسا۔ نے بٹھوہ شام نا شراب کنیسہ پنچ شش دنکہ کنیسہ بٹسہ تینے صوب اسکان بے ہوش اس، کچک امبار تمانس۔ نی خدا اس۔ خلنگ شروع مس۔ اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ۔ قرآن پائک، آئی نا دوک ہم تفنگار، نک ہم تفنگار۔ زالبول آک داسکان خلینگ ٹی ءُ۔ پہ دادے ہمری نن خلین کہ فرعون نا زائیفہ ءِ۔ تین تون ٹھور ہنور ولدا ننے کل برباد کروئے۔ لیکن فرعون پارے ٹہیپرہ داڑتون، داسہ دادے زندہ ہلوئی اف۔ ہڑتوما نک تفنگار، ہڑتوما دوک تفنگار۔ گدے پلاری انت سر پاش باسنا دیغے بٹینت۔ دا ہم تو ایمان سے۔ داسہ دا شایمان آغاتے دڑفن نا، ہندن مدام مدام بش مریر۔ خیداک بس۔ کنے ڈاکسر منع کرینے۔ باسنا دیغ زنڈپیس۔ انتئے قبر ٹی بھی ڈاکسر اوار نے تون بریک۔ ای پاو بھلا نیمہ بش مریرے، چنکا نیمہ زنڈک۔ چلو دا شایمان آک مر مر دیغ خید کبو۔ آئی باسنا دیغ تمانے پرواہ اف۔ ہڑتوما دوک ہم نک تفوک۔ سینہ غے خل تخنگا، ظالم بھلو بھلو خل تخاک۔ مسہ دے لنگڑ، دیر نا گلم اس ملپک، باخوس ملپک۔ مائیک بریرہ پارہ آسیا، امرو گنوکیس کرینوس، بادشاہی نا تخت آن تینے بٹینوس، فرش ڈغارے تمانوس۔ پارے کنا ایڑ نمے انت خبر، مزہ بڑزا ءِ، جنت نا مزہ آک بڑزا ءُ۔ دا دنیا نا عیش آک 2 منٹ نا ءُ، پگہ فرعون ہم کہیک، ای ہم کہیوا، ولدا قبر ٹی ہنون، قبر ننا خاخر اس جوڑ مروئے، ای تینا آخرت ءِ زیبا کیوا، 2 دے نا تکلیف آتے برداشت کیوا، 3 دے نا لنگڑی برداشت کیوا، لیکن مچو زندگی جنت ٹی عیش کروٹ۔ جنت ٹی ہر گڑا ارے اف۔ ہنو برنج ارے، ہنو کنگری۔ ہاں صحیح۔ دا ہمباک بھلا۔ ولے مسعود شربت انجا مزہ۔ دا غریب یکی زنڈو کہ اسٹیج سیکرٹری غر تا بارس شربت نا گلاس تتنو۔ او بھی کنا والا بے تامنگا چائیں کم۔ او جنت ٹی دے داڑتون ہیت کروئی۔ پچاک ہم جنتی۔ پا پچاک ہم، پچاک ہم جنت نا۔ حوراک ہم جنتی۔ بنگلاک ہم جنتی۔ داکہ شکارپور اسکان چڑو اسٹ نا بنگلاک۔ باغاک ہم تینا مون۔ داتے چار جریب گلو کیس یکی۔ باور اس ہے میں ہند سے کاشم بندغ اس کیک۔ پٹور ہمون گلو آتے بے مراد آک ہمو برور ہمون۔ کاشم اس خنانے پیرنگا بس دن پیری کیک۔ او قبر تینا وخت اس ہرانس بابا کنا قبر ہراد ٹی قبرستان۔ وخت اس قبرستان نا بغل آن ہنانس، قبرستان ہرانس۔ کہ دا کنا باوہ نا دٹے، کنا پیرہ نا دٹے۔ اڑے ننا خلق نا کل دادے تمانو، وخت اس قبرستان ہراس، است نا لڑزا، خنتن نا خڑینکاک وہار۔ دا گلو سے تو چیٹ مصری سے قرآن ہے۔ مصری، دا مصری، مصری سب، دا زار اس جوڑ مریک اگر نماز اف نی۔ دا نو زار اس مرو کہ غرٹی نہ لوئی۔ ان شجرۃ الزقوم طعام الاثیم کالمہل یغلی فی البطون۔ دوزخ ٹی اسہ درخت سے خرینو زہرو، اونا چوڈیکاک خطرناک، اونا پتاک ہم خطرناک، اونا رس کرے تٹی تا، او ہم ہندن ہشک، ہندن زہر سے، اسہ باخو تون مچو جان نسوک لوڑرہ تا۔ دے کنیک سیو درخت ءِ۔ کالاثیم گناہگار آک کنیرہ۔ بے نمازی گناہگار سف ابا، ہیت کبو۔ بے نمازی گناہگار سرے آف۔ اللہ پائے گناہگار آک ہندا درخت ءِ دوزخ ٹی کنیرہ۔ گڑاس ہمے درخت ءِ امر۔ یا وینو شام نمونگن دے آن بس ہرانا خنا گڑاسے جوانو پٹا گلو۔ چنکو چناس تو دے دز سیتون نواسس۔ وامو دے تے یہ خنان، ابا یو چھاپ، ابا مڑے نرڑے لا روئے پہ گڑو گدرو پٹ۔ ہاں، کنیک تا مستی جن تا، یہ نرڑو دس گلو کننگ تے۔ کنیک تا بھی جن تا۔ یہ زہر تو کائیں زہر۔ سبحان قبر میں ونجنو تھی۔ سدائیں شیمانہ نہ ہوندا، سدائیں فرش لڳل نہ ہوندئی، سدائیں ائين نه هوندئي، هوا ۽ ٿڌڙي نه ڪونه گهلندئي، قبر ۾ نه دري آ نه دروازو آ۔ رب ڪعبه جو قسم، صرف 1 ڪلاڪ تون اندر ويهي رهو، مان توکي انصاف ٿو ڏيان، جڏهن پوري موٽ ڏينهن پوءِ ڏس ته قبر جي زندگي ڇا آهي۔ هچ پرواهه ئي if. Be be Asiya نا زندگی خیر زیلغ تمان اللہ نا قرآن پائک۔ مسہ دے گدرینگانے دیر ملپک، گلم اس دیر نہ ملپک۔ او نن روچہ ٹی چلو صوب آن روچہ تخنہ، سحور نا ہندن کنیک، ہندن کنیک، بانگ اسکان کنیک۔ آذان ملک، لمہ دیر اسکان، دیر اسکان۔ آذان اسکان بند مرے و دان کنیک۔ و اینگ اے بانگ اریغ ملک، ننا ملا اے اشتافی۔ اے 5 کلاک پد ایتک۔ ہاں صحیح، کھنگ، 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 دس چھرینگ کپک۔ ولدان پہ ہُروا، طبیعت جوڑ مس، تخوا۔ غر کنا بارے گڑا تخنگ کپرہ۔ اگر ہندا برنج آتے نی کنگس، چار روچہ ای کنوسر، انشاءاللہ چار بندغ پین روچہ تخا۔ دا کل نہار آنبار کنگس۔ ولدا ہم نیت نا خرابی کہ جوڑ مسٹ روچہ تخوہ، جوڑ متوٹ گڑا تخنگ کپرہ۔ داسکا دے پاش کتنے بینگن مریک نا، شیطان تو بے ایمان۔ جند نا تم نیت تو اف نا، جند تم جوانوس اف۔ جند تہ مالو آن شعر خلیک ننے مغ ٹی، جوڑ مسٹ تخوہ، جوڑ متوٹ تخنگ کپرہ۔ دے پاش کرے لنگڑی آن۔ انت پائک داسہ؟ دا پاسو کن خلٹ کننگ ٹی۔ دا پڈ نا خلٹ کپک کہ دمبورہ آنبار پر کریس تہ، او خلٹ کپک۔ بھلا تھال کنگس او خلٹ کپک، خلٹ و دانگ ان۔ خدا تو ٹھگی۔ آ بی بی آسیہ نا ایمان سلام۔ لمہ دنیا ٹی لمہ زالبول آک کیہی بسر، لیکن نا تعریف قرآن نا جند کننگ ٹی۔ اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنۃ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین۔ پیور بو مسہ دے لنگڑائی تمانے، آخری وعظ کنا عالم آک پدی بازو دو کریر، دو کمزور مسنو، نک کمزور مسنو، چہرہ تہ کمزور، دتر جانن ہنانے، سینہ مچو دترے، دانگان بج تہ مچو دترے، کوسے خیر آن بڑزا کرینو، مش تے خاچوینو تا، خل تے خاچوینو تا، آئینہ سینہ غا بھلو خل اس تخانو، دم کشنگ کپک، تسنگ ٹی وخت اس دم بڑزا بریک، وخت اس شیف بریک، ہراتم بے ہوش مریک، ولدا ہوش ٹی بریک، دن بڑزا خن تے پٹک، سبحان اللہ، جنت نا باغ آک مون اس ہلوک۔ خن تے دن پاچ کیک، درخت آتے خنک، میوہ غاتے خنک، پائے داسہ ٹکر کیر کنے، ای کلمہ ہلپر۔ ظالم مڑتو، فرعون مڑتو، پیڑے میخ ہتبو، چار میخ ایسر، ذی الاوتاد، پیڑے ہڑتوما دوتے تا پرغبو، میخ آتے ٹی ڈغار ٹی خلبو تا، دا دو ءِ میخ لگا، دو ڈغار ٹی بند مس، دو پنا، ایلو دو ٹی میخ لگا، دا دو ہم پنا، او ہم ڈغار ٹی بند مس۔ دا نت ٹی کہ میخ ءِ خلکر بھلا، دا نت ہم پنا، میخ ڈغار ٹی بند مس۔ چارنگا عضو آتے ڈغار ٹی بند کریر۔ یارا اللہ نا قسم نمے قرآن مون ءِ تخوک کہ کنا ایلم آک، کنا ایلم غاک اراتے ٹی قرآن بنوک آک۔ چارنگا دوک ہم پنار، نک ہم پنانو، سینہ غے بھلا خل ہم تخوک ءِ۔ لیکن ہراتم ہوش ٹی بننگ ٹی تو ہموتم پائک لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ۔ پائک او کنا زیبا انگا خدا، ای زالبول سے اٹ اللہ، ای دنو تکلیف زندگی ٹی خنتنوٹ، کنا نوکک صداک سلوک اسرا، کنا دیر تروکاک صداک اسرا، کنا جاگہ شاغوکاک پینک اسرا، اینو ای دا مسہ چار دے تمانوٹ پٹے اللہ، او اللہ ای دا تکلیف آتے نے بنفپرا، او اللہ سینہ کنا مچو سڑا ہنا، مچو بج کنا سڑا ہنا، نتے ٹی کنا چوٹا کفو دے ہشا کنے، اللہ کنا سرغ گد اف سر کنا پاشے، ای حیا والو زالبول اس اسٹ یا رب العالمین۔ او کنا زیبا انگا خدا مہربانی کر، ایمان کر کمزور اف، اللہ ایمان مضبوط کیس، جان کنے کمزور ءِ، دتر وہا ہنا، پچھاڑی زندگی نے کنا، اللہ کنے جان جان پرواہ اف، اللہ ای نے توار کیوہ کہ کنا ایمان مضبوط کر۔ انت مضبوط کر؟ ایمان۔ ننے چار تیلی دتر نا کشف۔ نہ با، کنا مار علم شیر اس۔ شیر مسیت ٹی در رکعت آ تپک۔ دا شوق اریر تے خراب۔ شیر تو مس، شیر ہمودے کہ مسیت ٹی بنے۔ شیر ہمودے کہ وضو ءِ چاہے، شیر ہمودے کہ رکعت آتے درست کے، شیر ہمودے کہ فرضی نماز خوانے، شیر ہمودے کہ روچہ تخے، شیر ہمودے کہ قرآن خوانے، شیر ہمودے کہ مصطفیٰ کا درود خوانے، شیر ہمودے کہ حیا مرے تا، ایمان مرے تا۔ رب کعبہ نا قسم، باڈی ٹی لاغر مرے، لیکن خدا نا مونے بہادر۔ آخری وعظ، آخری۔ آئی تمان خیر نزی لگا، میخ آک ہم دو تیٹی نت تیٹی لگا، لیکن ولدا ہم کلمہ خوانا۔ پاوہ کلیمہ۔ فرعون پارے، زو کبو داسہ کسفیوہ تا، بھلو خل اس اتبو۔ تو بندغ ہنار، بھلو خل اس ایسر، زی ءِ تا تورینو تا۔ فرعون ولدا بس پائے، آسیا، ہیت ءِ کن خفتور، اخہ نا عزت ءِ کریٹا، آسیا نا بنگلہ غاک ہم جتا اسرا، نا کھٹ آک ہم بستر آک ہم جتا اسرا، خیسن نا کھٹ آتے نے خاچویٹا، آسیا دنیا نا تٹی خوار کریس کنے کہ فرعون ضعیف منپک، گڑا نی کہ منتوس، گڑا ایلو کمری کنے خدا منور۔ آسیا دن کر، ای حکیم آتے بٹنگوا، میخ تے نا کشوا، نک دوک نا جوڑ مریرا، بنگلہ اوڑان زیادہ ایتوہ نے، نوکر ہم بھاز ایتوہ نے، خدمت کروکو زالبول ہم بھاز ایتوہ نے۔ آسیا دیخہ کنے ہر تو سہی، ای بھاز خوار مسنٹ، ذلیل مسنٹ، داسہ بندغاک کنے منپسہ، نا وجہ غان ای ہرنگ ٹی it کہ ایلوک ہم مسلمان مننگ ٹی ءُ۔ آسیا دن کر داسہ کنے ہر تو سہی ارے غٹ نا، لیکن تینے بچف، تینا جان ءِ بچف، داسہ دا خل ءِ زی ءِ خنسا، اگر نی موسیٰ نا کلمہ ءِ یلہ کر، ای امری نی پا مونی کیوا، موسیٰ نا خدا ہلی، کنے خدا من، امری پا ای ہمون کیوا، لیکن اسہ ہیت ءِ خفتور ای ہم فرعون اٹ، اگر نی کلمہ ءِ خواناس کنا مون ءِ، اگر موسیٰ نا خدا ءِ توار کریس، گڑا ای فرعون اٹ، دا آسیا نی قیمہ مروس، سر نا ختم مروئے، دوک نا ختم مرور، مچو جان نا ختم مروئے، لیکن او کنا لمہ نا ایمان ءِ سلام ءِ، بی بی آسیا نا ایمان ءِ لکھ مرتبہ سلام ءِ۔ خل ءِ دن ہرا، فرعون ءِ پارے ہیت ءِ کن خفتور، بس کنتون بھاز ہیت کپا، داسہ کنا دوتے ہم پرغانس، کنا نت ءِ پرغانس، لیکن اللہ نا دین نا خاطر ای تینا جان ءِ مچو قبول کرینٹ۔ او فرعون، دا تو چنکو خل سے، اگر مش اس ہم زی ءِ کن خس تبی پاوہ نے خدا اسٹ ءِ۔ ایڑے یلہ کبو خلے۔ دانگان بی بی آسیا انت پارے، قرآن پاننگ ٹی اللہ پانٹ، اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنۃ ونجنی من فرعون۔ او کنا زیبا انگا خدا، او کنا رحمان انگا خدا، او کنا مہربان انگا خدا، کنا حال نی تینٹ خنسا۔ اے کنا اللہ، ای دن پاپرہ کہ تکلیف بھاز ملانے کنے۔ اللہ نی خنسا دو کنا پنوکو، نک کنا ڈغار ءِ بندو، ڈغار کنے بھاز ہشنگ ٹی، ای بینگن اٹ لنگڑ ہم اریٹ، ای ملاس ہم بھاز اریٹ۔ اے اللہ، وخت اس ہوش ٹی، وخت بے ہوش ٹی، اللہ داس دا ظالم بھلا خلق نا زی ءِ خسک۔ اللہ مہربانی کر، ہمو جنت نا کہ مومن آتون وعدہ کرینس، ای ہم تو ایمان کن مضبوط ءِ۔ اللہ ای بھلو جاگہ اس خواپرہ، ای ایکڑ اس خواپرہ، چنکو کوٹھی اس کنے جنت ٹی۔ اللہ ای ہم تو زالبول سے اٹ، اللہ کمزور بھاز مسنٹ، لنگڑ ہم بھاز مسنٹ، بینگن ہم بھاز مسنٹ، ملاس ہم بھاز مسنٹ، لیکن اللہ نا توحید ان دانگنگ متنٹ، موسیٰ نا کلمہ ءِ ہلتنٹ، نا ذات نا پن فرعون نا مون ءِ ہلکنٹ۔ داسہ مہربانی کر، جنت ٹی چنکو جاگہ سے ایت کنے۔ اللہ پارے، ملائک آک زو کبو، جنت نا در تے ملبو، دروازہ تے کھلے ملبو، دروازہ ملنگار۔ دانگان بھلو بلڈنگ اس مون ءِ بی بی آسیا نا خنگ بڑزاؤ لکھوکے، بی بی آسیا نا پن ءِ بنگلہ لکھوکے۔ ہراتم بی بی آسیا مون ءِ بڑزا کرے، حکم مس، آسیا چنکو کوٹھی اس نے تفرہ، نے بھلو بلڈنگ اس تلنگ ٹی it. دا مچو بنگلہ نا ءِ، دا خیسن نا بلڈنگ نا ءِ، دا باغات نے ایتوا۔ آسیا بس ای نی صبر کریس، تکلیف آتے برداشت کریس، داسہ سیکنڈ نا تٹی خلے خسرہ، ہندن خلے یلہ کریر۔ اللہ سے روئی تو مالو جنت سر کرے، خل انا مردہ انگا جانے تما پا بی بی آسیا جنت سر مس ہنا۔ نعرہ تکبیر، مرے ایمان۔ شان مصطفیٰ۔ قصہ غاک بھاز بھلنو، عالم آک بھاز بسنو، الحمدللہ، اوفتا حق ءِ ای نام ٹی خنس دانکو کیرہ۔ تینا تاپ ءِ شاغاٹ کہ کنے دیخہ بھاز مر ہنوئی ءِ، ہمنگ جلسہ سے بیدہ سر مریو انشاءاللہ۔ بہترین مبلغ خیر۔ اسلامي downloading ۽ tape cassette memory card ۾ record ڪرائڻ جي لاءِ ياد رکندا، صديق حيدر ڪتاب گهر، نزد مين گيٽ گهٽي هاءِ اسڪول نمبر 2 شڪارپور. رابطي جي لاءِ يار محمد شيخ، موبائل نمبر 03013293775.